هاڻي مان ٿورو چوان ئي ٿي ته هاڻي چور چور مون کي ٿو چئي. هي ڏسو منهنجي ٻارن جو سامان شرم نٿو اچئي. هي ڏس. اڇي ڏاڙهي سان. ادا هي مانجو سامان آ. نه ڪوڙ ٿو ڳالهائي ڪوڙ ٿو ڳالهائي. مهينو پورو سڄو ڪم ٻاهر ڪيو اٿم پوء به گهر جي فرمائشان پوريون نه ٿيون هاڻي الله ڪري نه اهو ميڪ اپ وڻي نه اهو سامان وڻي نه. اهو نورو اچي ٿو مان هڪ ڏينهن چيو مساڳ وٺي آ ته نه باقي ان رنن جي فرمائش تي هر شيء وٺي ٿو اچي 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 اڄ هن جي ڳنڍڙي نه کسان ني ته منهنجو نالو به راڻي مٽائينجانء به اچي هن گهڻو گند ڪيو آ بي ڪر جاٿي ڪاٿي رنا ڏسي ته مشڪي بي ٿو رهي اڄ هن جو مشڪڻ بشڪڻ مان چڱتريان ڪڍائين ٿي. الله ڪري پسند اچين نه. ڇا آهي خير ته آهي؟ هيڏي ڏي ڳنڍ ڏي چوانء ٿي چپ ڪري عزت سان ڏئي ڇڏ. هي ڏسو وري نوان چور پيدا ٿيا آهن. چور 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 خدا کي وري چور هيڏي هو پاڙي وارو چور اري پاڙي وارا چور ڏسو منهنجي ڳنڍڙي کسي ٿو منهنجي ڪپڙي جي او پاڙي وارا چور پاڙي منهنجي ڳنڍ ٿو کسي چوري او منهنجو ٻارن جو سامان هيو. نه ڏيندم نه مان نه ڏيندم هلو ڇڏ. هڪ تون چوري ڏيو وري چور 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 مان مان چوان ٿو ڇڏ هلو چور چور چور. هي ڏس منهنجي ٻارن جو سامان کڻي وڃي ٿو ڏس هاڻي مان ٿورو چوان ئي ٿي هاڻي چور چور مون کي ٿو چئي هي ڏسو منهنجي ٻارن جو سامان شرم نٿو اچئي. هي ڏس ادا هي مانجو سامان آ. ڪوڙ ٿو ڳالهائي ڪوڙ ٿو ڳالهائي هي ڏي امان تون هي ڳنڍ وٺ ها الله سائين توکي پڙدو رکي تون وڃ اڙي هيڏي اڇي ڏاڙهي ۾ شرم نٿو اچئي ها؟ ناهي قسم تي ابوڙي لا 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 ڳوٺ جي من ڳوٺ جي مائي ڳوٺ جي ناهي بابا ايڏو مان خدا جو قسم مانجو سامان آهي ايڏو يقين ڪر مانجو ڳوٺ جي نياڻين جو ڳوٺ جي ماين جو رستو روڪي سا ابوڙي خدا جو قسم مانجي مائي جو ميڪ اپ هيو ان ۾ ميڪ اپ ته پرائي زيفن جو هوندو نه تون وري ڪڏي ڪوني ميڪ اپ تنهنجي زال هڻڻ شروع ڪيا پنهنجو ٻوٿ ڌوئيندو آهي جو جوڻي ميڪ اپ هڻندي. اڙي مان هڻان ڪا نه هڻان مايون هڻنديون هن اسان جي منهن ۾ پنجن انهن جي فرمائشان پوريون ڪرڻي پونديون هن. مان کي چهري مان ئي بشني لڳي ٿو هل ته هن کي ڳوٺ واري چونڪي تي پوليس ۾ ٻڌرايون ها چوري ڪندي ها. ابڙي. عورتن سان عورتن سان. ناهي بابا مان ناهيان چور الله سان ناهيان. چڱو ڪيو سڄو ڏينهن رنن وٽ ائين گهمندو گهمندو ڏس مال مون کائيندم پٽ ٻيو هو مال کاڌو مان چڱو ڪيو هيٽ ٿاڻي تي ڏي ته خبر پئي جنهن ڪنهن پاڙي واري رنن کي ڏسي ٿو ڇڙو هين هين اکيون ٿو هڻي چٻو هون هون مويو هل ڦٽ توبه ٻيهر ها نه ڪندم اي سامان امان تنهنجو آ اي سامان ماسي تنهنجو آ مانجو نه آهي امان اي کارڪا به تنهنجي هن ڏونگي به تنهنجي آ هر شي تنهنجي آ امان هي وٽ اڌي هي وٽ به امان تنهنجو آ هر شي تنهنجو آ هيڏو نه ويندم هن ڏائڻ جو گهر هي هجي پادراڻي ڪري مانجو ٽائون ئي چينج ڪري ڇڏيو آ پاسو وٺي ٽپ هي مان هي پاسو وٺان ٿو پيو هي سامان به ادي تنهنجو آ هي سامان به امان تنهنجو آ ڪهڙو وري پادر هڻايائين ڇا اجائي نه مڙيو آ تون ها اڃا آئون نه ٺريو ٿي ها اڃا آئون نه ٺريو ٿي هڪڙي ڏينهن مساڳ کان نه ڪئي مان ته تنهنجو سودو نه وٺي ايندم معنيٰ نه مڙي ها نه ته هاڻي مساڳ وٺي ايندين منهنجي لاء مساڳ چوندي جيڪو شيء چوندي وٺي ايندم پر اها حرڪت ٻئي ڪنهن سان نه ڪر خدا جو قسم اتي پوليس وارا پادر هڻي هڻي نور وڃائي ڇڏين هاڻي سڌري ويو ني صفا شريف ٿي ويو هاڻي اهو ٻڌ ننڍڙو هڪڙو عرض ٿي اهو ان ۾ پاڻ واري پاڙي واري ناهي ماسي صفوران ان جي ڌيء جو ونواهه جو سامان هيو ڇوهارا هيا ڏونگهي هئي مصري هئي نباتا هيون اخروٽ بادام پستا نيزا اهي ڏي ته ان کي ڏيان نه ته ان جي رقم ساڍا 7000 مانجو ابو ڀريندو ڇا. ڇا ڇا اهو ته مان کائي ڇڏيا. تون کائي وئين. کائي وئي دير ئي نه ڪئي. ٻڌ ته اهڙا فروٽ وري به آني ڏجان منهنجي لاء لائي آڻجانء. ڀڳڙن جي صحيح آ ترن واري صحيح آ. تر مان شوق سان ڏيندو آهيان ماڻهن کي نور جو قسم آ. ها ڇا ڇا. تر مان چيو تر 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 پوکيندو آهيان نه اهو پني ڀري مان ماڻهن کي شوق سان ڏيندو آهيان سياري جو کائيندا آهن. ها تر به پر مون سان ٿورو زيادو آڻجانء. ها آني تون مون ڪر پر هيڏي تائين ڪنهن ٻئي سان ائين حرڪت نه ڪجانء پاڙي واري سان. اگر تون مون کي مساڳ آني ڏي ها ته توسان شو مان اها حرڪت ڪيان ها. شو تنهنجا بادام، اخروٽ، نيزا اهي سڀ ڪجهه شو کاوان ها پر ڏاڍو مزي مزي سان کاڌا پر ڏاڍا سٺا هيا. الله جو قسم آ تنهنجو بس. منهنجو ته موڪارو آ تون قسم کڻي ٿي کاڌو تون مزو وتو تون هاڻي هوڏي ڀريان جڏهن مان نه هوڏو بيستو الڳ ٿيندم. هاڻي ٻڌ ته هٿ نه لاء هتي هٿ نه لاء تو وارن چاچن مانجو نور وڃائي ڇڏيو آ. ٻڌ ته گهڻا پيا اٿس ٻه ٽي رپيا آهن؟ ڇا؟ ٻه ٽي رپيا ٿو ڏي. پئسا؟ ها. ڀڄي جا نه چڏائي ميرون نه ته هت سر ويندي. اري هي ڪاڏي ڀڄي ويو؟ ابا ڙي ڀي ڪاڏي ويندو آخر ايندو منهنجي واري ۾. اهڙو مان حشر ڪيندم جو ياد ڪيندو.